شلاليسون ومتنحكم سدراي وزيادير آمين زيادير أملاحنا زخبر مستمسجانكم بار زيادير أملاح نزي معك تزي سلام جميل سلام لفتزمنا كبير مستجانا نرأيهم نرحنا تسائل ما وسلام يمسحنا أزل لنا يغنياتنا يسوى بزي أي بيتنا أملاحنا نرحنا نسبسوس حمام موتو سولتو كل نذكر له زي أزل ما عبر رخت عبر ما تأكدوا كل حتى ما زيادير حتى سلازقنا بمحرزم بشرناتهم بذاسهم الزيان كل نقبرهم نسوز بسلنا سويا ورزلنا نحن ما تعبنا متنا الحماماتو أمكروا كنساتهم كلنا زيابير كمحرز زبلنا سومن المو زيابير عملا زي كلام عن ثلاث حنا كبر المسجان خلنا ومعتي سومن الحمامات بمعتو شمال لو كم تتمال استنقرنا تمالي سوني نايتا أتصابلس استرجع تلون كمدما بيت مقدس استرجع معانتي تمالي مستمهرنا يو أتريد مقدس أتيو شيء من الشيء توزنورو بتشوفرات غيرو نتسجوكان دون كلو شوفرات غيرو ما أو صوم يبلنا أتريدتي نابنا وتحدث تزمهرنا بيتنا بيت مقدسيو لبنا مالتيو تا شوفرات تبهل دلالما نستحايو نتماوش تزلو نحنا استهلنا يا محتوى بجغرافنا نستحا غيرنا كارتا بيتنا استبهلت لبنا نوصوم كم زببا أرتقال ترمث بلس تبلله نتا بلس رقما مالت نتا دات الطعف نقول عدام لما تسحت زنبرت خواد ما مرقم داوزه حتيات أبس حتيات تقبرس نبرت نتا مرقمتي معون الصعر سلازمته نتا تطع حتيات تقونت بعنصار تبلس رقما لحتيات نتا حتيات مثلا كيتت السن دهر هجي أنا كسك دمي كفسن دهر هجي دما نزر كما نزي كتفو إليه مبان كم زر كما رئينا معنا بارنا معتي نحطو معتي بس لو معك زي فريساويان ويتانا مدحنا نيسي كريستوس كاب كونفروز والسان بتناتو غيروم مستي مرحنت ويدما أبسلتان سنبرا نقص هيرودوس متان كباسو كارتزوصو قالات نغري دليل يرون مالت سلازم نتيوم تم فريساويان بس معك زنذكر كلنا استغال عليه حتوزات حتوون يرون لو معك سودوس يحطو معك تتبعل سلازم أفتح حتى توحدته مجمرتان تايلمو بينا يسلطان يها نزي تقبر زل خيلمو نزي سلطان السو دي آمنو ويكا دي فلطوا يكونن تلان كنات حزوهم سلازم نبري معنياتو نسلما نتحطهم بحطو يملس اللهم بينا يسلطان نزي تقبر على الخامس بلو نسلما حد حطو حطوكم يوحنس تمكتسي كاب سمايا ويس كاب سر إلو حديثهم نساتهم لما كاب سر كاب سمايا تيلنايو لمن تايدي تأمل نخبلنايو كاب سر تيلنايو لما زغل هزبي نيوحنس تقبلوه سلازي نحنا أين فلت أمكنوا لنايلو نتملسي أين فلت أنيلو ملسام لهم نسلما لما كابي كم زغبرو زلخو أين أبركم نيلو ملسوا لهم بارز لهم معتي دحرت بيت مقدس هالبيت تصلون آتيو كمهر كله زحاتته وحطه سلازقنا استفاد عليه حطه دما سلازحاتته لهم معتي نحطه معتي يبهال سلامتا ينقوم إلى محاجتهم وكلتا نقر نيروهم إتهم سلطان كلتا سلطان كم زلو ويتانا يسو كريستوس ينقرنا بتحالة ناي سماي سلطان الله ناي سلطان سلطان الله نساتهم بذي نقر زي انت لأ نتي بيت مقدس كدن كلهم كله بتم شقات لما خوصهم كله بسلطانه غيريو يلو بحر نغيرهم كيدم هيرودوس ازي بعلو نتم شيطو تم شيطان لما قبر الهبو من استها اسمعوا سبع نعاتهم بسلطانه يلو عليهم يلم هيرودوس تقطع اسوي نسمت الفحصوتهم كل لما نصوص للفلته بحتو غيرو بحتو ندي سلم نسو لما سكيتهم كبروا يلو كالاي ماتيوس ميراح إسرائيل تنون نسو دايلهم حتى مقربينهم
ንቄሳርሲ ግብረ መሃብ ፍቀዲ ወይሲ ኣይፍቀድን እንታይ ትብል ኢሎም ሓይቶሞ ንሱ ድማ ነቲ ዲናር እስከሃቦን ኢልዎ ነቲ ዲናር ድማ ብልተ ገጾ ምስ ረኣዮም እንታይ ኢልዎ ነቲ ዲናር ሂቡ ምስ ሃብዎ እንታይ ኢሉ ነቲ ናይ ቄሳር ንቄሳር ሃቦ እቲ ናይ ኣምላኽ ድማ ንኣምላኽ ሃብዎ ኢሎ ንሱ እቲ ሓደ ገጹ ናይ እግዚኣብሔር እቲ ሓደ ገጹ ድማ ናይ ነገስታት ክህብ ይግባእ እዩ ንምባል እዩ ስለዚ እሶም ዝሓሰብዎ ነቲ ግብሪ ኣይፋልን መኽብሎም ንሶ ድማ ከይዶም ምስ ሄሮዶስ ከባእስዎ እዮም ሓሲቦም ማለት እዚ ስልጣን እዚ ሰማያዊ ስልጣን ምዃኑ ብስጋ ከም ዝተገለጸ ንሱ ባዕሉ በጃ ኣክንዳና ከም ዝመውት ነታ ንሞት ሕሊፉ ዝሃባ ሂወቱ ድማ ተመሊሱ ባዕሉ ከንተስኣ ከም ዝኽእል ኣብ መጽሓፍ ዮሃንስ ነጊርና ኣሎ ኣብ ዮሃንስ ወንጌል እንተተመልኪትና ምዕራፍ 10 ቁጥሪ 17 ዘሎ ምዕራፍ 11 ቁጥሪ 17 ዘሎ ኣነ ንህይወተይ በጃ ኣባጊዕ ኣሕሊፈ ክህብ ስልጣን ኣለኒ በጃ ኣሕሊፈ ክህብ ተመሊሰ ድማ ከምፅኣ ስልጣን ኣለኒ ባዕሉ ንፍቓዱ ፍቓድ ናይ ኣብን ናይ ወድን ናይ መንፈስ ቅዱስን ሓደ ስለ ዝኾነ ነቲ ዝለኣኾ ዝብሎ ኣቦ ምስኡ ምዕሩይ ምዃኑ ኣነን ኣቦን ሓደ ኢና ዝበሎ ፍቓድ ኣብን ወድን መንፈስ ቅዱስን ሓደ ስለ ዝኾነ ነዚ ስልጣን እዚ ናቱ ስልጣን እዩ ንሱ ድማ ባዕሉ በጃ ከም ዝህብ ባዕሉ ድማ ተመሊሱ ነታ ህይወት ከም ዘምፅኣ ንሱ ሰማያዊ ስልጣን ንጉስ ሰማይን ምድርን ምዃኑ መንግስቱ ድማ ኩሉ ምዃኑ እዚ ንኩሉ ፍሉጥ እዩ እንተኾነ ግን ንሳቶም ዓዊሮም ስለ ዝነበሩ ነቲ ስልጣን ናቶም ነቲ ዝነበሮም ፀፍሒ ድማ የመንጥርልና ኣሎ ህዝቢ ድማ ካባና ናብኡ ሰግር ኣሎ ንሕና ሓዲ ሙሴ ሕጊ ብርሃን እዩ ዘለና ኣወይና ፀኒዕና ንነብር በጀካ ንሱ ንፈልጦ የብልናን ኢሎም ልቦም ስለ ዘትረሩ ንሳቶም ነዚ ነገር ዝቕበልዎ ፍቓደኛታት ኣይኮኑ ሓደ ግን ዝሕጉሰና ኣብ ማቴዎስ ምዕራፍ 8 ሓደ ሓለቓ ሚእቲ ነይሩ እዚ ሓለቓ ሚእቲ እንታይ ኢልዎ ንጎይታ ንፅእ ኢሉ ጎይታ ኢልዎ ኣቤት ወደይሲ ብሕማም ደዌ ይሳቐሎ እሞ እሕውየለይ ኢልዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ነቲ ናቱ እምነት እስራኤል ካይዶ መጽኣኹ ኢልዎ መጽኣኹ ናብ ገዛኻ ሕውየልካ እየ መጽኣኹ ምስ በሎ ኣይባልን ጎይታይ ካብ ትመጽእ ጠራይ ሓንቲ ቃል ተዛረብ እሞ ወደይ ክሓውይ ኢልዎ ሸበ ቅፅል ኣቢሉ እቲ ሓለቓ ሚእቲ እንታይ ኢልዎ እቲ ስልጣን እቲ ናይ ሰማያዊ ስልጣን ምዃኑ ስለ ዝተረድኦ እንታይ ኢልዎ ጎይታ ኢልዎ ኣነ ስልጣን ኣለኒ ሓለቓ ሚእቲ ኣብ ትሕተይ ኣለዉ ኣብ ትሕተይ ዘለዉ ነቲ ሓደ ንዓብሎ ነቲ ሓደ ድማ ኸይድ ይብሎ እሶም ድማ ይእዘዙኒ ንስኻ ድማ ነቶም ሕማማት ደዌ ዝበሃሉ ኣብ ወዲ ሰብ ክኣትዉ እተው ተይልካዮም ይኣትዉ ውፁእ ተይልካዮም ድማ ይወፁ እዮም ናትካ ስልጣን ሰማያዊ ስልጣን ምዃኑ ተረዲእንሎ ኢሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣስተንከረ ኢሉ በዚ ናይ ዝምነት እዚ ብጣዕሚ ተገሪሙ እንታይ ኢሉ ኣብ ኩሉ ኢየሩሳሌም ከምዚ ዓይነት እምነት እዚ ፍጹም ኣይረክብን ኢሉ ምክንያቱ እቲ ሓለቓ ሚእቲ ሰለስተ ነገር እዩ ሓደ ጥበብ ኣዘራርቡ እቲ ጥበብ ኣዘራርቡ ኣነ ትሕተይ ኣለውኒ ነቲ ሓደ ኸይድ ነቲ ሓደ ድማ ንዓ ይብሎ እቲ ስልጣነይ ስጋዊ ስልጣን እዩ ናትካ ግን ናይ ሰማይ ስልጣን ስለ ዝኾነ ነቲ ሕማማት ናይ ወደይ ደዌ ደሎ ኣብ ውሽጢ ኣካላት ዘሳቀዮ ደሎ ኣብ ዝኾንካ ሓንቲ ቃል ተዛሪብካ ውፃእ ተይልካዮ ይወፅእ እቶ ተይልካዮ ድማ ይኣትው እዩ ናትካ ሰማያዊ ስልጣን ኢሉ ብጥበብ ሓደ ብጥበብ ምግላፁ ካልኣይ እቲ እምነቱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ በቃ ሓንቲ ቃል ጥራይ ተዛረብ ኢሉ ብእምነቱ እቲ እምነቱ እቲ ብጥበብ ኣዘራርቦ ገሪሞ ብጣዕሚ ድማ ኣስተንከረ እዩ ስለዚ እዚኣቶም ብናይ ስልጣን ኢኻ ትገብር ዘለኻ ንብልዎ ንሳቶም ዘይተረድኦም ነቶም ሓለቓታት ሓለቓ ሚእቲ ግን ኣዝዮም ተረዲእዎም ካበይ ምዃኑ ፈሊጦም ናበይ ከዓ ይኸይድ ኣሎ ነቲ ትንቢት ዝተፃሕፈሉ ነሱ ከምቲ ኣብ ኢሳያስ ምዕራፍ 51 ዘሎ ንሕማምና ፀሮ ዝበሎ ነሱ ፀዋር ሕማም ምዃኑ ንዓና ንኸድሕን ከም ዝመፀ ንሳቶም ተረዲኦም ፅበይዎ ነይሮም እዮም ማለት ስለዚ እሶም ግን ዕንቅፋት ስለ ዝኾኑ ንዑ ብሕቶ ሓቲቶም ምስ ሄሮዶስ ድማ ከጋጭዎ ምስቶም ነገስታት ድማ ከበኣስዎሞ ብድሕሪኡ ንዕኡ ከምቲ ድሌቶም ህሊቦም ንሳቶም ከምቲ ዘለዎ ብሕደሮም ክቕፅሉ ሓሳቦም ንሱ ግን ጊዜኡ ስጋብ ዘይሃኸለን
كنتم تمالي قبرها ناي مسحاب حمامات زنببنا زنبرة نسوق اللي إذا مسموسي نويتنا يسكر الصوت حزب وإلى مسموسو نمن تدليل لهم يلون لبهم تدفينيو من لايك عسينا مايم السمكة يسوس نازراو مسكول نمن تدليل لهم كلهم كل تراي ندهري سلسلة زي الصحي لهم وديهم بحرب لبهم سكفوت لهم ليسوس نازراو دلينا لهم بدهري يجيوس لداخل الزخون مع تدامو أبيت مقدسات أكل نهار مبساهم زي نوركم نمتا هجل أفسس حزنيكم باتيهم يلوم لوم سيطان نكسر لاغينا سلزغونا أنا نساعدكم نتقاطع حزوهم نتقاطع يوقعوا تناباك عندما يزروا أباك استبعنا هواريهم نصنفعكم ليوم تحبي يجيوس لداخل السلطان قاناتكم على قان وقصر كدهن كسك اللي قبل اللي يلو بتعدة تتي أفتم عنتو تتحيزو بتمعنت قاعدة صغيرو نقول لها نحن نايمو ويتنام أمنا مرحنا نسكر سوس خبر مستمسكنا نهون معنا هذا محلتو كمتي بدلنا زي كونه كمتي قبرنا زي كونه نتي تقامنا كله سهلت أملاح المو بمحلتو زيابير أملاح مستحمام تساتفنا لنامو مستنسعي يقاي سنبرنا تنسعي ناي نفس تنسانا كل بركة تنسانا كل مسجع يكون بمنفس زيابير هابنا وصلاة زيابير ولا رسول الله قبول آمين